هلا صوغلو هلا صوغلو اخيار شرفت له وحوي وحيابي يوعد جبسنا او انتي ملحوين فرماجو وبوغشة كمري بنتو لان او قابب كبيرو اسو اركان وحيابي لغا عطصري نكحان بدنو لردقاي ودوني لجيحي وحوي هذي ذو قار كودان ميديا لغشيقين لكن سي هو سأنسو حنسدين لقدون سيي باندوني يعينا هلقا كشيغو قبيلة بدن وبدن وبدن وملحوين اركي وغلور بعد سيجارة يا وقاركود علي يا بيسو وقد بستي نوائدين شيء يا ومشرح شلون كرابي هل كان ورقة سيد توسكا وقال سعوت أنا وإذا عدي سي فيسبوك ما عرفتي كش النيت سورد وهذا إن سورد وهذا هلا سي شير كرايو شير تو وأنت نكود الجوجنوية إن كمان تيجي نمديدين وأخري يا عدي إلى هاي إن كل جام فرصته هلا شير هلا سي شير كرايو هلا صوبته dadku shan boqol ba ma gaarin xilli maaragtay aan hadloba maba ahaba shan boqol lama ba gaarin ba eh dee si sheer garay hala soo bato si sheer garay waxa weeye qodobadan warka inuu ku hayo waxa kamid qodobada ugu warka doon dooroon ma jeerteen oo isarrifay farmaajo isarrifay soddon jifo farma ma jeerteen oo boqol jifo saas isarrifay oo madaxweynaha ku ugu jira oo madaxweynihii ba waxa weeye waqtiba maaragtay waqtiba u diiday hordaba u diiday waa qodob kamid qodobadan hayo waxaa kamid ah reerki dishi ahaa oo laamiga saashutway meel shaaragto qol ka taagan yahay qof dishi ah taagan oo farmaajo soo dhaweynaya qodobada aynay hayo waxaa kamid ah ya boqortooyadii oo madaxweynaha farasiisay faras kaana meeshu ku dameeyay iyo xaaladiisa waa taabanayna waxaa kamid ah ninkii farmaajo ahaa oo gabar usanku intaan leeg yahay oo biyaha marta dhuunta laga arkay la siiyey qodobaday ka mid tahay beesha siisay qaabka loo siiyey gabadha aftirsiiyaheeda waxa dhan waa idin hayaa farmaajo gabar baa la siiyey mid iyuma sheegin waa qariyeen waxaa laga baqay waxaan isiri inuu odayga la yidhaahdo reerkiisi kalaa ka dumeeyo waa si sheegaya anigu waxba qarinayo bahal gabar oosan ku intaa la eg yahay oo ilaahay baa igu og baa la yidhi labaatankii hadda madaxa la gashay oo biyahaysa wacbisa dhuunta waxaan ku irey ka muuqdaan arso odayga wax yeela caawo ar farmaajo waa taageersanaay taageerada hadalkaas ama wax yeela waa si sheegayna u xirunta ah qodobaday ka mid tahay qodobada waxaa ka mid a cali saleebaan oo dhul siiyey cali saleebaan oo dhul siiyey waa taabaneyna cali saleebaan dhulku carmo ka bixinayo ya waa la sheegaya cali saleebaanoo waxa weeye dadka ugu xiga aan xataa habeen u hoyan farmaajo dhulkay siiyeen bal waa la eegaya iyadana qodobada hayo oo kale waxaa ka mid a reere isoo wacay oo iga codsaday inaan la hagaajiyo bacdamaan siyaasadda ku fiicanahay madaxweynaha waxay ka codsan lahaayeen waxaan kaloo qodobada ka mid a reer puntland oo isla qaaduuleeyey oo reer walbaa madaxweyne waddo noo dhagax dhig taagan yihiin waddo toban waddaa la dhagax dhigay qodobadaas baa ka mid a leyl kasoo caraysan baa ka mid a reerkii leylkasaha caraysan maanta saxaafadda waa ka dhegaysateen iyaguna waa caraysan yihiin waxaa ka mid a qodobadaan hayo odaygii gaas ahaa madaxweyne cabdiwali cali gaas oo aniga keliya waayata aan taageersanaa facebook uga qaylin jiray oo lahaa war ninkaas manaan baa laygu tusay taageera wax badan buu qabtay ninkii hadda lagu soo jabay oo gaarigii keliya aan saarnaa halkaasuu maraya in la yatidaan wallahi ka baqaya oo faroolahaygii meelaha iskaga noqdo halkaasuu marayaa gaariga cabdiwali cali gaas dadkii o dhan baa kusoo jabay ya halkaa anaa hadda waxaan taaganahay ma tiraahdo armeesha waa abaala iga taga waa laygu soo celiyey halkaa ya odayga salaanta ga qaajir waayata xataa salaantiis ma hayo marka qodobadeena ka mid tahay halka maaragtay waa qodobada waa ballaaran yihiin waa bilaabanaynaa madaxweynihii waa la socoteen watu puntland yimi si fiican oo sharaf leh baa loo soo dhaweeyey si soomaalinimo ku jirto madaxweyne soomaaliyeed buu ahaa waana yahay dalku u yimi dalkiisi baa si fiican baa loo soo dhaweeyey maanta farmaajo waxaan ku wejigiisa waa laga sukanaya dhalaalka midabkiisi baa soo noqday 20 jir buu ekaaday waa yaabaysaa waxaan ku yidhi hawo nadiifa buu helay isagii dhanba way isbedelayba haddaa aragtaanba ya ya wallaahi billaahi tullahi gabari hadday arki lahayd 20 jir haanba u shukaansan lahayd ninkiiyo gaagaabtay oo quruxda hanaanka sharafta meeshii muqdisho ahaydoo amisoomti ilaalinaysay oo maaragtay guriga hawada ka xiran lagu haystayo ilaah aadan beerka bani xildhibaanna habaar qabaa ay maalin walba mooshin ugu hanjabayeeno miiska u garaacayeeno magaalada annagaa kaali qaarkood lahaayeeno martibaa ku tahay lahaayo maalin walba wadnaa la tuujinayay buu kasoo dhex baxay puntland buu yimi waa la soo dhaweeyey ninkii quruxda
هناك شرفت وابيابي سابا نكي فرماجها ما أنت قف دعوليش وكعيسا يا قفكي يرى هذا فرماجا كسب كنيا وجي ساسا كسب كنيا والله بالله وكسب كان كرا دلالك هناك ونست هلي فريش وعني محاكو يرى هذا هو بدن بوقاتي تكيبو دحكلي إلا أول عيدا سوماليات بإعلانية أمسون بهالك كو إعلان جرتي مركا نيكاسي شرف لي وحو كبح واي عسومات بو كبح واي محاكو معان محاكو خرر بو كجرة يا هالك خير بقضاء السمينية كوا قراع السمينية كوا عشر السمينية قضاء النجا ما أنت أوكرين إن مدحونا صومالي بلش كدلي ما أنت دش يعالج بره بس كوب صدي أنا على لسه هذي لو هذا كي كريه بعيري دش يا كرني يا عيري علي جبره نون مجرتين ويا مجرتين يو أنا يسوق هيك صرفين دش أنا أحمد هرتوي مجرتين شن قضاء لقى عني عيسى محمود بقر ولا جسوا قضي اسمع محمود بقر ولا جسوا قضي علي جبره نون بوساس على قضينيا نو أنا في تصاري دش على قضينيا بعيري هل كاو بين والله إنك شيء دك وحلاقي شو يديان ولا سعتان شو ما لي دك وحلاقي يديان كجرا سيدي بعد إيش ما تقدر كري مركا ساسا قدري سمحا عنا سمحا عنا سوالف شو هستا أنا جاي واحد نسيا أنا جو دان ساق كجري الحين وده وبنرجع وبناح الحين بقى دي جوجد ويجا ما عرفت إيه نيك فرماجة ها وجوجد دي كدول ويدو أنتم مدحونا مقدس شو ما لي ها شو جوجي ورنيكي مات ورنيكي تمن كرو تمن محل أورنجي تمن قف دي كشو بكرة تمن قف ما تدي كشو بكرة واسك بلارت ويس كان معبي سلاي تولاي وعي كان بي ما انت تقول يور ما يفعسا وحسن عن لها وحسن جري لها وحدت سو دوينيه قبلها ودوينك لو صفيو وناك شعنك شرفت يا محاك يراها واو يا حساب كاميرا الى علىها سمك دغلا نيكي سلا جل افكا غابتي سلا علي جل افكا غابتي ثم هلقعن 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 كجري حفلد هلك كسعبتو سلالو خطبدي افقا قافتي ويغو دافتي تريب كدما راعيا ادي لاين كدغو تري دافتي هدانا قلمت بو فراعن وكدبو اوردي ان دد با قبيالدي او يير فرماجه قبيل با لو سدوي وددان حبين جرين وي مريحان يو مجرتين هدي ارنت قبيل كدغين او دهي نكا قبيل با لو سدوي مريحان يو ادر شير غري بالله عليكم شير غري ددكو صوبتين شير غري كو ان حكمت لهين بكل اللي جوغان انا هلكا انا ددكا هلكا وها او بهلكينا انا ددكا يوروبا لا هادلنا ددكا جوغا ددكا سومالي ديس كتبعان سوين انترنت ما هيستان حليلا ما بسو جيدان حليلا سومالي سو جيدو انو لايف ما سو غلو ددكا يوروب جوغا وركو كو غابن يحي او عيال كمارت اسكا كورسدا او قاركو ستريس كايو او قارك عروفتا لا قاحتي او قارك مارت خلاف كدخ بخيل اي هي او قاركو دد لا شيكستان لا oo tulooyinka ciid ah ku go'doosan dadkaas aan u sheekeya shaqo qaran baan hayaa dawladdu way ugtaan filaya ma garateen marka waa dadkaas aan u sheekeynaya wixii xaqiiqda ah oo maaragtay baan farta ka saara waa garateen subaxa marka dadka arinta qabiileeyay baan la hadlayaa sheer garay adeer ninki sheer garayaan wuxuu daagnaa ilaahay idinka jannada ugu duceeyay ki aan sheer garayno maqaaxida daacad kama tihid habaar baan ku faray idaafna ina daaf موبيل كاجب إلى إلكي دبكونا كاتا إيداف ماشي إذا كيان شير كرين محاي يقول يجوك تأكو حقيقية هذا بيحس تيسو شير تأي قورين شير بقى اللي شكو دافي هذا إيداف بانكو إيري إيداف هذا إيداف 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 كيان شير كرين مركا دادك قبيل كأهن تكرد لغي ويري مريحان نكا دارو نما لوسو لوينيا وحنو شيرينا هبين تجري ماها هبين تجري ماها مريحان يو مجيرتين بنتو لانت لغو شاو يو دارود يو دير واد ديغان يهين دير باد ديغان حتى مغالا توفيق لرحو او قبل كمدو كاترسان دير سيري كل ده بنتو لان دارود واكو هرتي كلية مد ديغانا ليل كسا جوغا دارود كلا جوغا وحوك هرتي كلا جوغا لكن ميشا حرا مجيرتين محمد سلابا نشد مويي مركا مجيرتين با ميشا وحو يراه دا انت بدن كسوع دا بينا نشيغ ميي خاصة محمد سلابا مجيرتين كلا واسكا وجرجر بالحسابية مركا هدي إلهي كل حكم هاي مجيرتين يو مريحان والله وبالله وطلعه دقالك السياسة ذا كده حيا والله بانو هوي يدارو كده حين وردولدي مريحان هلك هايستي وصومالي قال سعود مركو كأها يا صومالي تصي مريحان باتصي واحد تصي مجيرتين باتصي أنت مريحان مي لا وين نلتاي ما يلاوي مريحان ما يلاوي صومالي أردن أو مريحان هلك وطلن oo ka jalle ku haye ya oo qofka mareexaanka ah lagu daro aala aala diini ya aala diini aala mareexaan aala sida saa lagu duro sida aala suuud aala tani aala nahiyan arabtu u leedahay aala diini lagu daro ya soomaali tusay ma isaaq ba ka dilaha ya ma wiya ka dilaha mid jirteen ba tusay adawada mareexaan wali ma ilaawin
هاي مجرتين وحي سياب ردولة دي شكو دكتي او اي مريحان ايد اترين ايان انت هذا بدن هو اوقي هاي مجرتين وعلى سعطانو دي لبادة هيرو داروت وحوي كلك دم انت بدن وي والله وبالله غير كاس سيد حوغا اسوها هايان هداني لهاي قلوبتو هاد ديشكو صوت دومين ومدو صمالي دو رنبا وندو عيني يا قبيل كوح في عن ما هاي مجرتان وحن وضع دارو دي هوي اسمها يو مركا دل كالي قبيل با لوسو لوسو دوينيا هذا لسوا هذا مركو عابود وقته يو باهر دير يو هذا كان لسوا نهاية مركا مركو عابود وقته نهاية قبيل با لوسو دوي لكن شو قرو وجوغا فرماجو وكو ظلمي هذا تلا هذا وحن لوسو دوي قبيل بركي دات كالكا جوغا مريحان يو مجرتين بكليهين مريحان يو مجرتين دارو دي هوي اسيك دو ilaa abtisiyana ka hadlayno waaqiciga Soomaalida marka halkaas loo gooban ka hadlayna marka dadkaas oo eelb in ka dhacay maxamed abdullahi farmaajana nin qabiil maaha waan in qaran wallahi oo billahi oo tolahay in Soomaaliyeed oo qabiilada uga yar ninka ma jiro dhaar baan halka ku maray ma yaqa qabiil shan jeer baan la kulmay toban jeer baan telefoon kula hadalnay waligaa yahay ma oran ana la hoosortay adeerkay ana la hoosortay xataa iga ma qaadin reerkay tahay ma oran ana la adeerkay xoogaa waxa jira يا جيبك عندكم قيل ما أشتريه أفكو إيتاي وا مركا أدير نكا قبيل ما يقان أنا قاعد إني لي قبيل نكا شقكم له ملك له وحياة بكله وحمق قبل ما أورن كرتان وانين ما ركتي وأذكر وأدون كرتان لكن قبيل كم أذين كرتان كم أذين كرتان مريحانة يوم جرتين بقى ما أنت دون وفولينا يا ورعيد إنك أسمع اسم الله تامر كلا قصو تقو ريركي مجرتين ها waxay waa baareeniya baareenti ugu daran horta warjeen gal waa cawday shalay wuxuu yiri majirteen ba madaxweynaha la dhaafay anoo laamiga joogno magaalada Aldaahir ahayd arintaa halkaan faafayntii way galay xogteed oo soo helay warsan gali arintaas uu sheegay waa ka daba tigay dadkan la hadlay war xogteed waa in taabsiinaya reerki majirteen aha waxaan ku cambaareeniya tishish waxa lay wax dhayn hal iyo ahla la kulmo warsan gali hal hal la kulmo dul baahante halal loo lakum ilaah waan beerki bin leel kasimidha loo arko dirmidha loo arko laakiin majirteen saasi isu sharifeen sida sodon madaxweynii ba inuu madax qaado waa u diiday ya Ciise Maxamed Ismaan Maxamed Umar Maxamed Ugaar Saleeman Cali Ibraahim ya taagan idig facli ya taagan reer waa rag ya taagan ma isu sanaya ya taagan gumburi maxal oranjiri bahalka ya taagan shalaan digi ya taagan alalo ya taagan siwa khron Cali Saleeman maxaku raaday shalaan digi shalaan imi madaxweynii ba halkaas ilaa iyo hadda caawada labadii habeenimo soo gaaray waa lay sheegay bari inuu tagu raba konton beelood baare bale 200 in ka badan waa aqbalay saasi cadaalad maaha ma jirteeno sarifka joojiya waxaas waa xasaasada dadka ka badiseen oo kuraasta badan kaga qaataan joojiya sarifka ninka ma jirteen ahaan oo arka maxamed maxaa arti waa ahaan oo arka haddii inuu ku isturmeeyaan oo maartay kala kala inuu ku yidin isaaminayn وحين بقر قايدين لما يقهر لي سلطتك لكن دتك انكم جرتين عركة ما حيت دتك انس كلا صرفيا سيت مدحين القبيله انا مدحين مقل ولي باب بوك جلسيني يا مقل انا مقل بقار كود كوي مانت الشيغي مركا لو دوا قرير بل باهتا تاغن رير بل باجو رير بل باجو سوي رير او هل سلد لو قاري كرو با مدحين ارتا انا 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 او جيسان ودن تلادان روحة ما يسمع عقلي أنا كشقيسين بالله عليكم إنكم محمد هرتي أسيلا محمود هرتقار واركي سعيد هرتقار هديك على شريف ضدك ديجي شرير حاجي بقى تجية شرير سكرية تجية شرير قاس بقى تجية إلى هذا مكاهيل بقى تجية ساسا وباركيننا ورسنجلي دبيس بقى تجية ورلا بقى تجية عمر بقى تجية محاكور هذا أنا سعيد بساسا وتجية ربما أنت جامع سياد سوا قرا محاكور هذا محمود جراد غير هاجر إلى هذا بيرك بل نور أحمد أنا لي أحمد ساء وشريف باشا غير وبعدين وأبتسم كرا وجهي بدني هي نقطة هي سأل على محمد رير كلير هذا مجرتين بالهذية مدحونا كداي كداي بوق وحاسي كبغيا نبا ويجري ما أنت بترى عند هذا الدولة هي محاق عي مجرتين جفون كيرر كها وولي قد الباب كأنا قفر جرين بقى مدحونا لوكي شكي بقى كلي ومدحونا وحوي وحلقة قات والله شكي بقى كلي شكي قال وحوي شكي قال وحوي محمد سلام على نخير بدكم أوجي خيامة يستوى مرن بابوك أقول قرآن بوجي أقول قرآن وح كبغيا وركوا سرير وهرجيو معاك ولا إذا كفر عليه إله وأنا بيرك من ما يسوسنا إيو شلون دقيو دره بعاني مئيو كبت أنا عليه وركواسي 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 فرماجو أقول مياني وح أم لينيا
إني هذب أضيال محمد سليمان أنت عمامات دلقيسو بدلو لأنه كو كان وارير وارق كو كان وامارتي وذا مج كو إنسيلا لغو بارتو فرماجو يا لغو بارتو ومحمد سليمان بقول نوع إيغو أه يا أتغان تاسا أنيك شكيكا سنقوا شكيكا وانا هوبين دونا وانا هوبين دونا محمد سليمان دادا نوغا هاي أو أي مارتي محمد سليمان سيغرون بان الباك كفرن تلو ربي حكيت جوغان سوى خرون الباب كم فرو يو ما يسوسنا يو حكيت جوغان أنا قوم بأقانة حكيت جوغان أنا قوم بوا وتشلو ينبرق فوق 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 كاريك سوق هذا لودرو شن لب بري بسوس صعبة فما جينا شلو يمي مركة حمون سليمان وحن أم لين يا مدحوني إنه كبارتين مقعيو دت كل أو هذب أي مارت يو نوع أستع أي مش أقرا ساس وبدن طح وأوصل نغني يا إبراهيم سكاس وأوصل نغني يا إن هيركي دي شيشاها مدحوني قالوا احمد هرتي ادبا انجع علي دك صاحب هذا يوي وادبا احمد هرتي انجع علي مدحوني قالوا كسر عقرو وحصو مري حدا واعيو دي شيشي بقى طبعا واعي كقرع واعيو دي شيشي دلوين واعيو دي شيشي ولامقة وقرية بوصاص انت ودح يسان كالله يعني ولا بغلو كيلو متنبيا دلوين دي شيشي جورل دشيشي راسد و دشيش وشو مخدان جينغد دشيشي الهو دن بيرك بيلن كار دشيشي يلهو دشيشي تومن تولو وهلكا كودغن و عي و انت دغمو تاي با او استاغي مدحويني محمد سليمان لبوك استاغي انت و دشيشي ماركو يلهو كدقاقال يير و دشيشي تما بو ساسنا ددك او سوت دشيشا او بدن بو بوغلو سو بخاي ماركاسو كو قورتي وحو كو قورتي محمود سليمان ودت صباع ودت كعتقانيني كي جاري قوي ودت عتقاني وي محمود سليمان ودت هول بدموي بس هوا ويرمي حول محبوه وقرتي بوق الديوان كم حاجلسي وحول بينه وقالن بتعليين ودت صباع وي مركزو يروح عن كقري هرتديش شاق بدم إلا يمينه بيجا تاجني وسنجل هل تلو كيس تاجي محمود مجرتين ودن قروي ودن قروي كيس تاجي حاجلسي بوق ديش شهرتي وبدم مرك سوير ما كتير مدحوين سوير ده تمن مقالان كيت تاعنا ديشي لامي قبل ديشي لا هم بارو هرتين ديشي هم بمارك في هذا كروه كسر نقاقي وعيري وعيري مدحوين مدحوين أنا قاعد ديشي شو كاية الرياي طول هذا استأكتو أنت جوكتا بامرك كم سوم عسلاميان بسر نقاقون تكلك على خريان كوشو دويا وعيكو إنه كوشو دويا بعيلها إنه كوشو دويا جنگد كوي كوشو دويا بكرن كوشو دويا مركوا كوي بقى هذا عمام هذا إنه بدله بيه دشي شيء طبعا كاتولا أنا أقوم مقيم سكران محمود سليمان بسيء وبنتي بعليه دشي غير بدوي هرماجو مدحويني مركز سكت تريبوكي دشي هرتي وبدأ مدحويني بين بوش يعني كان محمود سليمان وياه هو مقراني جاي مقر هرتي غير كوبا دشي شوي غير كوبا ودشي هدانا بوس كوات كلنا بوس كلام هذا ياكله محمود سليمان دت صباع وياه هو مقر دتك فرماجو وأنا أعرف الشيء بوجا كعيل دش جارتي وبدن يا وبدن تجمعين هالك وحى لامجا تغير كهالك دجن محمود سليمان لبته اللامجا كله هو صواركتي لكن دش الشيء يا طبعا بكله هو صواركتي يا وبدن كعيل بوجا ليه قلها وسير هذا مركز وش عند السنة وسير دولة وأنا يجا وسير بحسيسه تادون تكعيل نيجي فرماجها أو قبر السي قرت علي سليمان بابو عتسي علي سليمان بقعد بسين بقعد علي سليمان فرماج السين أيو ووحنكو إروى معلشين كم تاعي علي سليمان علي كهبسين وبقعد كبحيو وعوي مقالة عرب ما شيء يا عرب أفكار يا حضي علي سليمان إنه عرب ما كبحيو بقعد كبحيو علي سليمان واحد وفي عن وار سليمان دبيس علي جبراهيل إلى هو بدت كادرس كلا وودن كلا دكان إني مقالة لقاه كتجيان يجي وهرتجي للجوجي واي فرماجو بعدة تنقاضه معناه هذا واحد واي جوري نودس عندك نوي بنقله هالكلام وجهه واقعي هنا ما هو ينكره يا علي سلام ما هو ينكر فرماجو تنكين تين ما أنت هدو كنا منضغو بدنا هدو كنا منضغو هذا الواحد كشعلية وعبيد وما الحين اسمه عليه وما بقي بسمك كربا بدو لأنه معناه والبي ماذا ما بقي بيحك كربا مرك علي سليمان بوعدة فرماجي السين وحكي كده جنت هاي أنا غنودس بعد نودس وي ونودس مقالة نلعمر وي نلعمر
هدي عادي عادي سلامان ما قال إن نعمل أرتان تدك إن لدك دبش موجود أرتان على الدائرة بيدقين دبك ما كان قاعدتان وأوهي وقال سليمان لمد علي جبراهيم لمد تدكاس له شيء يجا ما قال إن نعمل إيه يجا هل رير ما قال مدقو تاسان كيو قد بي يدن تاسان كيو قد بي رير باي صوعي والله يبين إني شيء ميو رير تركي باي صوعي waxaa la yiri reer turkey telefoon bay igula soo hadlan ila ana siyaasigoodii ah adeer sheer garay nacala shaydaan ku yaal sheer garay waxaan u maleeynaa cali islaani dishii inta iga xanaaqaan in sheerta iga la laabtaan war sheer garay maxamed saleeman bo inta wa maagayna sheer garay adeer yaa wax waska kaftane waska kaftane ugu xogaha duq waska kaftane hadalka ay gadmaca xumaaniga ma aha haga qaadan xumaan hadalka ay duulay way duulay hadalku wixii iga tagana xaal markaan dhameeyo baa wixii iga tagu dhan xaal ka bixiya xaal baan ka bixiya barkay shilinkaygii xaal buu dhamaaday wallahi xaal buu dhamaaday maalin kasta waxaa la iga qaadaa reeran halka facebook hadal iga dhacay baa xaal iga dhuftaa oo la iga qaadaa oo ilaahay googe oo la dhahaa waqa maanta ciise ay haystay oo wallahi oo billahi oo tullahi ciise waligay reer meel ay degan yihiin aan xataa fujaan shaaha ka cabin baa wallahi maanta facebook iga haystay oo isoo wacay oo garay qabsaday oo yiri dhulkaygii baa samroon iyo isaaqsiisay annaga awd ila erga berber marka laga daqaqo ila jabuuti laga galiyo annaga digna wallahi been idin sheegmay ilaahay goog yahay maanta xaal yahaysteen imaamad baan dhigay war xaal qaata waraali ahaada marka idinkana ay raali ahaada reer tolkay baa soo wacay waxa la yiri score baan rabnaa inaan dhigno score baan dhigayna shiino ila siyaasigoodi baan hay haye maxaa rabtaan waxa la yiri cismaan maxamed faras buu bixiyey cali salmaan meesha carmaheed buu cadda intaa leego 500 كيلومتر بفرماجة كسيين ولي بوا ديسينا وعلي سلمان قدرين ما قررتي هير قبر ببحي هير فرس ببحي يا هير قدو ببحي أنونا فرماجة بقول كنو عطانا بانو قينينا دولار او عطانا بانش قدرنا واسدنا جوانا كسدنا فرماجة او قينينا وصورية دي بان لينا ما فرماجة بقول قينيسان ها هاي او محا سي دي مدحوينو واس ابابلنيو waxaan deyn ku qaadnay waxaan deyn ku soo waxaan bakhaarada ka qaadnay lacagta qaadan may madaxweynaha in magac meesha naga raabo raaca rabnaa dishi sheeb maxaa ku dhahay ismaan maxamed bin faraski kama qaadan maxaa ku dhahay cali salaan buucadi kama qaadanay dawo noo cilnaya lacagteeda waa la soo noqonina war waxaan ila alla yahdiikum war lacag la ismaaciliyo nacalla in ku yaala deyn hana kicinina hana kicinina ninkaasi mooshinku iskaga furfuray hadduu doonay war hana cayrinina dhiga lacagta maayo ورده سو سلام هدا غوشال او سيغري كرتان ددكو غوشال كبدل من بخينيني جيي غوشال لكن شم بقول كنا عدان ان قاديا وريا سوني ما بديسان وريا كعينيسان وريا قنعسي البابك خريسان وريا دين لو قبسنيا والله وا كدغي بالله دغ وانيدي بقول كم ما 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 من نسو فرماج ميان نسو ما ليهن من نسو ما ليه بقول كنا سا لو سيده لو غيو يا بل يهليا ودغيا mid kale cali salaam buu cadba bixiyey buu cadi ma qaadanto diyaaradu ma fusho ismaan maxamed faras buu bixiyey faras diyaarad ma fuulo ma garatay reerka gabadha bixiyey waa ogyihiin in gabadhii maaragtay murwadi qaranku inay muqdisho ka horeyso aan farmaajo gabar caqligaysa qabo gabar maaragtay diyaarad isku saarayn waxaasi waa show weeye laakiin lacagtu adeer waa qaadmaysaa xataa hadduu yiraahdo celiya kuwa la jooga askarta baan celinayn oo idinku soo simayn dhiga waa ka dhigay reer turkey waa dhiga baan idhi lacagta faqriga ana badinina waa taan doorashada ku geli lahaa dhiga annaga badeynta nuuma gelayni farmaajidna nuuma gelinna wallaahi waa ka dhigay waa la celiyey lacagtii go'shaala oo konton yuura konton doolar bisii qaadeen maaqan inuu wax ku dareene reer baa gabar siiyey farmaajo arintaa midiya waa laga qariyey xasaasi bay ahayd dee farmaajo de gabar buu qabaa haddee waana nin rago afar ilaahay buu baneeyey marmadu haddee doonto facebook baa iga soo cayday afar ilaahay buu baneeyey gabadhii kulley waa ka tegay saa maqlay bahal gabar oo sanku intaa dhar la eg yahay wallaahi waxaa laygu dhaartay biyaha markii cabbis halkaasaa laga arkaa micnaha quruxda dhalasaa oo fadhida 2 meter saa oo kala jiidan yaa dhexda intaa la eg tahay ilaah waana beerka beelna gabdhii la arki jirayo horaadadu saa u taagan yihiin saa oo shacni wanaag sharafta xataa aqal jibisi dugsigiisana ka baxday yaa ba markii cismaan maxamed faras ka siiyeen warsangeli baa siiyey baa gabadha cildaahir bashalo ku siiyeen markii cismaan maxamed faras bixiyey cali salaan faras dhul bixiyey baa warsangeli gabar inaga reer garaaday inaga garaatay oo dadkiiba sanku intaa la eg yahay oo timuu hindi aamoodo halkaa ka dhaceen
بفرمجل وش تاعي كل دافي كل داف ما نقال نكتب كتب من دونه دافي أنا واحد يردون يعني كي عن الهام بكو أرمي أنا جن السيان أنا جا وبصور رفصل هاي بي أنا جا في سوينو هاي نه مين السيان كبر ده سال السي مرك واحد كبقية مروي قرنك مروي أذق ويا اللي بحني يوضه أدب أنج على هو يدي ومط أنت ورك عم قشعه والسنجلي بقى في الصومالي كفر ويا الباب ده شغل بفصل وأنا الحمان يوقف حني بدن والدريع على أد له هذا اللي يوقف كعديل هذا اللي يقفك الغبة ديو وقف حني قوي يعني مركا فرماجو أدون كدقن بحجرة كبرداس هذا الكيس ولي لقمه يو وادي ذين لقمه يو واي اللي يو كبردي واك حاستين اللي يمشيين هذا دود ديدو فرماجو وحي الليلة هيا ناكا سودونية كبر لديدو وهول بضان تح هدينين هدا كبر قبا أو ماركتي رير ميل ديقنا أنو كبر دكالا كمسا عالي كرنو رير كادوبية مركا أرنتا مدحويني أنا كارس وحظية، غير كان أنا مثل كرا، سهو صانو رمينينا أحرنتا سهو سي، بانو رمينينا سهو صانو رمينينا أحرنتا، قبر ميش الوقت ديدو، حوغا ششفاء البحية، أنا كاسو قاضية يا حوغا البحية، شي دمالي، أنا رغن كاقان ويحي أحرنتا لغو كأمارتي مقعيسين لها أنا بحنية، غير كان مقدشان سيانو كاقدمين، حرتينا سيانا المارتي وقذوبين، أنا هوشا قلية كبرنا وحلاقيتي كرماه أنت كبر الجوسي وح رايح كرماه دي عرضنا وكمان قاعد كرنو دي مرة كان مقدشة كدنا قفتي اللي بحد هذي ركيل نشيدي مية في السواني نكسر مية هوي بيجي يجين كله لأني يجا مشي نكو هي فرماجة كبر ده سالسية إلى هاي هو بركيو إلى هاي هو شرفه كل يديه لي أقول يدين مي وإسك شو أوف إني أهل بان ملاني شو أوف تدكو خيرو سيسول هاي وحبحية خير بره كله وحماي سولها يا وسيد أبوك على الله بحنيك على السلوان وعروقين ولي قد فرماتين ومن قف من ريحانا والله ما العرب قف منها مرحانا من السحن فيرفع تاس قال فرمات ونسو وشوف وي بقول برهان فرس بوكين فرس كقال فرس كم مديارد بقال كرت فرس مديارد بقال كرت يا مديارد بقال كرت ما قالك وسكه هذا البيو حس كوي يقول له تركي بقاي لعكتي جينا هاي لعكتي أنا كورش تاعي غير كلا يسوى عي أو هلك كشيء ميو جرجرة شيء ميو لكن هدي سامي جي إيه كين ويان والله وبالله وطلع هاي هبين دمارك كشيء جي أدر شر جري دت كا يرب جوا أنا وسويش كيننا أرنتيو حقيقة ورقة أنا وبسديدو شيءين بأنو هلك شيء حقيقة شر جري قف كان شر جري أنا جا مق مهرد ده كومنتيادينا واخريا مهرد و و و و انو ولا شدانت ما كلا حقنا شيرت عشان كود تشوفنا مهرد يو كومنت انا اخري ما حان كود تشوفنا وحبين كل فايدينا شير جراي نم كان شير جراي نينو اديرو يداف انا قد يداف حبين يسو كرن مسيدي هرر واقول هنا انا شير جراي ريرا مالتي ويت بلاي نروك لا شي كحمي لكن دتك انت كلي افر والله دي شير جراي وين يا بالله يطلع بحبك غير با يسو عي جرجر كاميدا والله بين إيش يجمعه صدق هذا والله غير بعيسو عاي مركز سالي ملحوني بقى صعنة فرماج مشارح يشلون كيراوي محن يوكر النساء ملحوني بقى صعنة موتقتين بعد المسوا صعنة ما يوقع صعنة محاك عود سنة سال ملحونا محاول تجسنا وحن ولا تجينا بليري وضو إنه نورس هي وضو لامي أها أنت وضو إلى شلة لحد جي سوا خرون يواصل بالمدبو لحد جي كلبير إلى علولة هي ورسنجلي تودي وحبوب بلن قاضي وصومري هاي علي سليمان ولبع هاد وكتبي انا قد لم يتكجحني دهان بيرمان هاي عيسى محمد دنقر ايل بوسو دغ خدي هاي صدم بايتريان وطو وحان الوريد دغيست دولد الصوماليه تبر ودا كدست ماله يا دلكا انت او كلينا دولد ما اهي ودا الصوماليه اسك بربرسن او ميل وبحد مركو قلمد وكتغنا 10 كا 10 كيسين ودغ خدي على رباي إن أنت كداي سيدا كداي هاي وحبكوا المسانة وحبكوا الإنسان بعدين شيء جيّا فضد ملا أم الضوء إنه فضد مركب لك رقعة أنا بهاي نكا وح وحكاية غذينا هذي المات عيد كف عيد سو وشلك وشتق قارس عيد كوي هاي أطلع هاي محمد عبد الله بيرجع سنان يقع عفرنا ما هو قاني هاي أطلع هاي كدل أوي هاي طبعا قبل ما مقفلنا جدنا هاي أمدي طبعا كنا غرفه بقولكم وإذا شوية والله يا بقول بو إذا ندقيا
إينا كينو حاجة مساسا ها بقولكم بقولكم وضع عن لحين يذا كخير بدن وضع عن لحين وجور لسه يهدى عرب حلو بريتكو فرماج بس ده حسن عوها ريه واتي واتا سمان واجي اشتال هلا ودوين كالسيا كبحة مدك اللي بيليه يسمح من توضو لسن تما هاي وحا كلو هاد دبري لقا حدقي واسكا واشلين تسي عيدنا هاد اوغا سلبانيو سوى اخرون وضع اسكو اسكو يسمح من توضو قبيت هاي يو سنقل يو توضو قبيت هاي حبا هاد سوى اخرون اوغا سلبانيو عال سلبانيو حبا عيد اسكو الرميسي تي يسمح تاور سنقل حتى الجوجنية انت تنع يسمح من اسمي لدتك واكرا نقانا نقدتك سوكريا لنقانا هاد عي خدك ميو حمادي ورم خدك ميو حمادي حنور شيء ما نمغشان ولا مغلية ورم ولا مغلا ميو حمادي بهالكي ميو حمادي ما لا مغلا ولا مغلا لا يسخره مركا واحد لي نكها واحد وتكتان طبعا قبل رود بفر ما جو قفين جا جدير لي نعلا شدة كويا لسكو هي مدي وانت وطبعكم طبعا طبعا كله فبقولكم بقولك أكون نقصق هذا أنا يلا طبعا كي يلصو مرة سقاش كلنا يسكو قبل جي ورتم اللي مغليها هذا روا لك مغليها ايش قرات دي اللي مغليه ما حاسي وحي جلال كومنتي دي ما ارقني ما لي مغلا ما لي مغلا هذا ما حاسي وحي جلال شركه دي انت وفع نجبه بوق دم بانو بحي شان يا انا صور ري ها هو اوكي اوكي وا وا اوكي هاني دائما وا اوكي وارواحك وارواحك شكي باي كلي بلايا فرسيان المود انو كسودا سبع با اللي او تاغي هيك واحد لي كبرور تفرماتو طبعا قبل ما مقفنو جدر الحياة قبل جيي وقارن قاعدي أنا وقفان دين كسوق بقادنا ملهن ورير جرجر كأبوها أنا وريران بخارن دين كسوق قادنا مجدنا عندنا عمين السمنة بخار ما هي السمنة طبعا قبل طبعا كنا جدر طبعا كي قبل تلقى كده قاعدي مقفي وجدران مديبة وما حاش كدري وحاش كدري بلا هذا مد السقادة نقدو فستي مد السقادة نقدو فستيو waxa tir tolkeena yurub uga soo shaqeynayna ficil ba qaaday sanad ka maraan qolo kala dirnay ba gabdhii qolada kala dibadda ka jiray lacag shuhur kufi anagana cid wax noo soo dhaqaqday ba weynay dibad bashin waan uga imay gabdhii ficil ka saa qaadayo saasi ma gafay ku kale intee laga raba 10 mi 10 waa intee 100 ku farmaajo ishoohi waan in beer jilacsan 100 ku miisku inii saaray waa u tagay 100 ki bu miisku u saaray markay ishoohiyeen reerka toban gabdhood ka dhaqaaqayeen gabigoodu gaari qaado tobankii ka tahriibeen magafe ka hayo shilan ku bixiyaan haysan badeen aan loo ogolayn maxamuud suleeman maarti ku qaday ya arkonto ma bixinaya baa laga sheegay kotokiiba ka soo qaaday wali aniga inta ay balan qaadeen reerka ima soo gaarin hadii soo gaari waayo biri wallahi facebook aan soo furan afkan furanay yen isku khaldamin kaartada aan aad dhisay idinku wadaa la tigi lahaydeen ودلاسن ما بديسن تيمبا تي عيسى محمود بهاد لا بلاوي يا ماركا على صبحي ماركا على صبحي ا ودو نيكي غاسها ورغاس به فايدي مدحوينه غاس عبد الخضر عبد الخضر وايتن انا انت امان جري منام با لوغ تسي ني وخ قبانيو اها نفي عن بوها ninkii booqashadii farmaajo platform be madaxweyne u noqotay wixii uu qabtay oo kaliya halka aan kaga xaqiiqi jiray ya wadooyinkii dhismayaasha dowladda ciidankii ciidamadii dalayda ku boodi jiray dadku ugu aamini waayeen buu xataa soo daay kuwii farda fuulka ahaa buu dadkii tusay ummadii oo dhan baa wixii halka ka sheegi jiray aragtay markaas ummadii oo dhan gaas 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 ku hayaan gaarigii saxabdi gaas oo kaliya saarna halkaas u maraya in la iga ridaan ka baqaya madaxweynu waxaan leeyahay abaal baan kugu leeyahay dadkani waa dad raax soo raacay anu wiligay ya wiligay last 2 years kaliya ba gaariga dadkii iska qeynay dadka maanta hada farool gaas shan ha loogu daro ha la doorto leh ana ka xaqle dadkaas dadka madaxweyne ana ka xaqle gaariga halkaas u maraya kuwa gaas meelaha ka caay jiray facebook ka caay jiray oo markaas soo qoro aamodayso inay contract ugu qaateen committee-ga madaxweyne soo caay jiray ya baamaat gaas ha loogu daro ha loo shan loogu dhufto le ha loogu dhufto shan loogu dhufto waa anay ku bigireen shan loogu dhufto anay anu toban markay shan yiraahdeen madaxweyne toban bi arintii socota la soco madaxweyne soo la soco rag waa shaqeynaya la soco madaxweyne la la shida ku yaal la soco dadkan halka waan loogu daraya waa dhantahay ba halkaasi oday xajigi baa in ka falaago xajigana cid baa u direena
حاجة يعني قفل أقوى بي وحي فرماج وقاس وقرتي بوقرشة ناس وحي نقطة بلاتفورم إذا ما دي ركوب لي دي فردها ورجال ما إنجليز كا جوكتا ما بقرد إنجليز كا إذا ما فرد ساق وشتا اسمه ياش ودوينك مش مره مشروع بحرق الجرية وقاس لسي أما وزارة ده أما وضع أما عيدنا أما محاكل هذا أرنيك كلي جيبا من معاسي أنا قال ما نام بالي قطسي كلي جيبا إيه مقنسي دتك معارك أها يا وقاس كسي حنوي وهلك كعاجري ما أنت إنه تايران يا وأنا كاري يوسف فلان ويوسف عديان وملحوني بهذا بيسي تلفين كيسي نخوي أو أي كم ملحوني وحبا قبت الجوج نو جوج نو جوج دهان حق ماها وتطلع راك صور راعي بنتلان يوم الحين الجاس واحد جوجة رجي مرك حاله دو قات كيدو دراع رايحيد رجي هلك أوف دي وكف جي يا والدفاع جوجي رجي بقى جو على ريا على ريا رجي بقى جو يعني كم من هدا سوق لسان يا هدا سوق لسان لكن لو صن وقول دفتر وقول دفتر إن أنا جنكو بجريسان وجاس أنت أوت تام وقول دفنا وقول دفنا نحن ما أكل ما أكل شنبه وقول دفنا نحن تارتان ده لكن لو صن على وقول دفتر على وقول دفتر أنت أنا لها للكس ريرك دربي دارودها غاس وجن ميداونا يا مسيودا نيكي للك نمكي للكساها لمكي للكساها ما انت شي زايد قفتين بنت لا نوا كبحين زي الشيغان وكرتو دوي للكس دربي دارود وي وريرك هرتي يي ارتبلا ميشا كويلي دول كودي وا لو غرب دي بي للكس ممنا ان دول كودي لتيوي هرتينا انتو لتول لو استاغو يا تولو تولو انت هاتين لو اشتاو للكسين لو تيجي واي ما منا وين ملحوينا للكس لو جيو للكس انت اسو رباي لو جيو ملحوينا طبعا كا ودو تن عيسى محمد الرسي او تن علي سليمان ودو ميسو ملحوينو راح دغاي للكسن هاو راح دغو قال كايو ايو تي اسكو خلي لهاد قال دو اسكو اسكو راح دغو لو جيو وضلنا راح دغو للكس انا لا هذا انت سا قنعنيسا وا جوغيا وانا سو نقنيا حدنا ميل مجران على لا قاطي وا دربي دارودوي وددك بنتلان هرتي للكس هلكاسي كلا جوغان انو هرتينا لا صرفو او مجرتين صدن قبيل كلا شيكتو ومدحوني صدن ساعود كعنو وميدكي بساعدو فرديو يو ان للكس البابكي ساعان شو يشتاقين انتاس وحس قبطة ماها نعم الله شي دانكو يالي نين هلا ددك ما هرتي حقو دونان هاني بو هلو كيو يفرماجو هلو كيو يقل دوب هدانو كل دوب تيك كرينا ووقتو كوكا بيهني قالك عيو حافدي كل شر هلو كيو وقاس كل الكسال كاس وديار كروبيا أنا عاول هاللية هاي عيبيننا بروكو إيمان يابان ليه وقاس سي ديار صانة هذا جوار بحنا هذه هذا جروب كين لهاي تبا ديار صوحة بحناش يا هرتيو كابدين بقعد ديب يو بقعد بديبين عن سعونين ديب فرس كديب جوار ديب يا وحون كين جربنا على كده حتى أنا هاللية مركا وحي ريشية أبا كده عساتي ليه الكسلو جيم وايو من حوينا هرتي أنت ساعة حرة هرتي لو شو رجيو أبا كده عس ورسنجلي عبنا يانا ركي وانا لا دافي وانا من حويني مجرتين بانا لا دافي عد ظاهر تي وقتين من حويني وانا لا دافي بين وي بحبك بجيران من حويني وانا ما دافين لا ما دافين كوا اسكجر عقدة اسك قبوه يا سوغا هاد هرت سوغا بلات بل سوغا سوغا وحبا هالك إنك الشيغية من هالكنا غير هذا سوغا بغطي ها وحا إني الشيغية ورسنقلي وحا دهين مدحويني وانا لا ضعف كوا انقرباها كتين مجيرتين نعيب هايو مجيرتين وعرد كنيوي مجيرتين حتى كعرفتان إساقو هوي إساقو أيوب تايل الدمنية وهرا شيء يعني ننكي دتكي سكا على ره يا بلا قدم بلا تقان وحن ليه نما كهلك دتك كله جينية كجوجا ورسن جلس في عم بالو قابلي سو رادو دي والشغلي مدحوينها فرمات وأتري سودان كواركي وددي وبلنق هذه العقبة كوب حني يا بيري وحلا جحنا قصية هاي بليري مدحوين فرماج مو وضح راح ديكو ورو ددي نسيلو راح ديكا وددي نو جبي بكلو دهي بي افر سن قور باكاسني راح ديكي كاس ما انت مشروع وشيغان كرو او بنتلان ليه هي كاسان كقبتي او دورشده كو غليو او ان رمنو ان لبد سنه لوغو لوغو دفتو لوغو كرديو وتلاس وي يلا ككو اير بورلا ماركا با كو خيغا
محو كلو قاس وحيابا أوهرية وح بلمو قلتي يعني أفتو يحماني وح أوهرية وقاس ليش تيجي ما أنت ومشروع عاوس قلوي إنا ما أنت قاس ما يعي سام بعد دون السين وضل أفر سنة كور ده رح تسي ده رح تيجي وما أنت برانج الشيء يا فرماك ولا قاعد بني أروح أس عقلي معه من واركي أنت كدمه ولا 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 دمستريا كاس محمد سلمى وح وكعسين وهرة إني شيء ويفهم ويدنا وطلع محاوس يقول قد سيسع وقع سين روح فهم ونيك أرد إلى بصر وقفت أرد إلى هايستا نوع على شيء دم كويال أرد إلى نكالك سا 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 أشيد سا أشيد سا أشيد عيسى محمد محمد نور بلقى إلنا يا وطلع دنقر يسكول كل عق نصار يسكول هذا العق نصار ودك لي وعيال هذا يسكول كل عق تلو صار وهل دور المكس تلاقيه تتاور سجريبة جشته ودك لي وعشورة دك كده بقول كي بشان لو جدره تاور سجريبة جشته عيسى محمد توضع إياه وحي كوضع نفك أريقه كوضع يا يشيني سيهد بلاي كينينو لوكا إيرباني نمعلك وقبارا يا سواخرون بيو كوضع بيو سو كوضع يانو قرميه ماركا ورسن كاليه وتقونين إسكت داي إنين كي ملحويني إني واتيب على ربعين اللي سكوكي ونفتو ورقور مع عقلي يالا نسان نعلا شيدان كويالي قور مع عقلي يالا نسان قاس ما أنت ما أنت وحي هاد قاس ما أنت كبدا أفر ما جوسي سين قاس باي ستاهل وها وحو قبتي مارك الله شنو ينيها قاعد يصير رأيه ودويك عيالش الجامعة لها وحو إني قبتي مارك الله جوجية باين كويري جوجية وحا ملحونا حال وقيني وقيني كاس حال هديك لنا وقيني وقيني ملحونا حال كاس حال وقيني وكعيب وذين وحما قرتلي شالي فيسبوك كاعي تمسي ولها كاس ما فرماجنا لنا دافي وكعيب وبين ملحونا كاس خير كلي وبنتلان لمبرون أبارو شاقيني وشنقلوي ومدو رنبأوك والوغو عيل عني بل داجا سي وغرون بحتى هاد كور كعن اسكو صارن محاول دد ورسن قال ودي سيسا او تايدي وتقطي وعلى سقط الموبايل اني اسكو بفتين بل داجا انا مد موبايل كتوري قرمي كل الموبايل بعد حدو كجباي ماركا ورسن قال يو جوجي وحوطا جوجي فكاس تتكا ما انت هل بعيني كفرا سيدي نكا لو سعلين لها ودلاس انت دمستر ميسو اما لا بس يا برماك إنك جو هولك أنت قفل وجود فتان لبس ما نع وش يسال لبدا وحيك وحبق من تحيان هذا الصدحال اللي إنك قرميه عيسى محمود يو تتكا عريسن يا عمر محمود كاميلها سك قيل لي يو سوى خرون يو وكأقبلنا لكن ورسنجلي كما أسمع عنه يا مركا إن وحوي برامج كون هو بلارين هو سيس عني وسوجي ذن هلا شير قرايو قدر يرو أذيك بالشدة بان أخرية وحن أخرية كومنتية وأذيك بالشدوي قفكي هلك شير قرية بان أخرية قفكي شير قرية بعاني هذا الكيس يصوب حياة برامج كون هو بلارين هاي سعيد هرتي وربهانت وأسوس على وريرك أو بلارين ويا بنتلان وجب أحد وين كمتين أرنت وضع وأيجينا وكهل لنا دي لهذا كردو شير قرية قفك شير قرية كم تجيس آخرية إن أمال لفتلة وهذا شير قرية سوي حتري جاس كبر ورسن قلي أه بوكيري ناوى إذا بدر أنت هاي أنا جانا وحي قيري ولا المعان بتري ها إن ولا المؤرن جاس كبر ورسن قلي وإذا بدر أنت هاي مؤرن حاشا وجود كم تقول هالدسائي هالكذاك حمانيو والله ما آخرين بلاي أفك إجلسي مؤرن حاشا وجود وبين تلف الكنيوي وضد كربين ضد كردلان جاس ورسن قلي هالكاس وشاري هاي وبيش كليه كوكا عددكو حقبتي جوجي هذا كان أمالي جوجي يا ولا المعان هدوكو يريدي ووكو شرفي بي حبيبتي معان محان نورون ويدي وابسكو صبح العادي بي نعلا أشي دانكو يالي سوي يالي كومنتينا أخرينا قفكي شير قرية كومنتي يساني أركينا قفكي شير قرية أنو قفان شير قرية نحيسي هالك مقاحيو مشرحنا ها آسيا علي وهذا شير قرية سيو حتى العرب صالح ملوك كين واي ملحوين حبيتي عرب صالح ولا علوا لوجي وزيرك للسعودية مات ملحوينها حاجة فدرالك وعرب صالح وها العيد نكي نعيدها وزيرك حنا نضح حولها درستي داق بوها سجى ملحوينها وذي عرب صالح ندي ودتك أبو ساسو ما لحظة أو لوجي أو ما رتي بو شرفت له أو ما رتي له بين بيك بين دارون مركو عرب وش السعودة ومارتي سير كابسول وترجمه ما لقيت تيكر إنه حملة مهمة قوي عرف صالح ياك تيكره عرف صالح وكجرين ولوجي ملحوينا ولوجي عرف صالح سوي ولوجي قفك الشرق رأيكم تيكس أركنا مين ده كلفرين بقى إني شيء جيا دد إعاية أو بدن بصوبح دد إعاية أو بدن بصوبح أنا جو عاود على جنب لعب فيسبوك جيا في لايف كي جوا حرنية دد كيفلو جريه كلية بانو أقولها إني داودان واحد أرانا يا مركز شو قال يو يا أركي كرا فيديو كان only dadka ifloogreey
عدي أنا أنت أنا حيران ماشى أنا في الأوكراني هذا يسوي في الأوكرانية أنا وحيران يا مهردة هذا وحي كده مين دروس تدد بدن بقى سو وعي دروس تجوكت نقرنسا دروس تو هذا وحي كده مين جوكت وي وجوكت دروس تو وجوكت تدد بدن بقى يوروب كده بدن كوا بدن بقى عروة على قاعتي كوا بدن بقى مارتي إن إن فاميلي بدن بقى إنه دمان كركو صارن تدد بدن بقى علم يلي جيو عيد الله الله لا أو هالك عيد دعوة أو أنت مارتي مارتي أطهي إن إن إلى هذا بيكبل أنت سي أي أطهي دي مردامو مردامو أنت اسم مرد دعوة أطهي مردامو أطهي مركا قف كي يعني في الأوكرانو حتى بقى مهرت تسي كحن شوف الأوكران دت كان كارسي ورينك أو حيس مهرت شو حرانية في له الجبو يا نكي في الأوكرية بمهرت داس قيب كهاني إن قف كي شير جريان أركينا حتى كوميتيا أخرينا قف البورهير كاغ صغر دتك بيل هردن حكت ضواهي يا محا عبد الله فرماجو سفي عم بلوس دوي فردا لوس دوي عيد مدى دلائل كسبو دا لوس دوي سفي عم بلوس دوي وانا مدحوين الصوماليات وانا الشرف فضل وانا وحقبانية وانا كرامة إلهي كراميو وانا الأمة الصوماليات إني وح نقطة أمير كسب حدا يكوك أنتي شرفتي يا كرامة دي الصومالية إنه سعلي ندوني وي نين دا كان يو لقو جالس ربع إنه لقو جالس تو نين لا لوش بحية معها نين لا لوش دوني معها نين محاكو يروح ضاي ومدة الصومالية قف كي قدودك شو سحنا يا دبي فرماشو علوش سانو هاي نين مواد نوي نين وناكس نوي نين دوف يعن وي نين وحوي جب أوي ومدة الصومالية وحلقة دوني يا صومالي ما أنت من مدي إني صومالي صنق تقول له هلا شقيو نكا هلا شقيو تتك بلاية ده أكوك عسن أو خيرك بدل الحين يان لو تجيبين نكا هلا شقيو نول بو بيش على سوقر سوقر نول بو سوقر قفك الشرقية أنا وأركينا ما حاله نو شيء وهديني لا يفعل إيدين جوجين وصحتين أو شرقين بقى أنا ما حاين الشيء ده محاين شيء أنا ما بحب يبيش الدقي زين حسقنا حسنين شيخ محا شيخ شيخ قبلنا سد الشر ويل كسد الشر جري وحيري ابن عبد العزيز محمد شيخ مكاوي محات كتر شينو شيخ مكاوي وح كيري حالة دي سيد دوبا ولا سعدا نكا مصيبة كده عضي نمن بحمي أرنتي سنو وح عدالة حمى حم بكده عضي شيخ مكاوي وح كده عوا أنا كسبت بروي وحان أقبل كرين غير الدستورية بناء تنين من ملك سوكرين دين دين إسلام كان ملك هاي سموي يد بيد قاول بروحك يشتري هذا شيخ مكاوي وحال هو استوى شرع الدرب ولكن هدو حد لي لو ما قبصن كريسا شغنوا كمان نينكا ولاد كا عيب كسليم كا ما رتي حمان تلحين وي حبين دمي هدي لهاي نكدقو بان أرنت شيخ مكاوي ليف كسوك ليا حكت هنا هي وصوح لي إساق حتى وعلى حريري وعلى هذا لي دتك كالتو حوغار وعلى هذا لي نينكا شيخ مكاوي والوعب بي حبين دمان هكسوف رسانية ورقو كاملة هل كان كشيغية لما دي لكرو كود هدي إن الدلول إيش كده ينوى إيريان ما ندي الكران وحلوه سان على شرع الدر ويه يا شرع الدر ويه دول ده وأقول حد لنا هاي ده حقوق أهلك ما هو بورك شو كاسيننا عد تعمل كرت مالي نقوم حدود لي يد بيد أباه يد عد لأني لا يمقب سنكر أنا هدا عد لأباه لا مقب سنكر واي سو ما لقوا ماشي كده قوي قوي ولا لك سان ندي لي ولا لك هتود ندي ولا لك هلا دون تطي ولا لك من هو أنا بوها هدو حتى والله استقام حك كري ما يجستو وحا حبين دما عرفت كهله يهلا اوسو فرسانيا لما تاون كرونيكا عدي نكا تاوت انا اي تاوتي والله هلكاسا هلكاسا مارت بورك كسو تفيا لو ما دوان كرونيكا لو ما دوان كرو كان حلبان كشيغانيا تاريخ كسالي ومقيه وا او شيغيا ورنيكا كل حال لي سومالين استقانوي كل حوي كجوك كجوك بانيه كجوك مكاوي كجوك واي هي عدي انا كومنتي اخر شير غريسان كومنتي اركينا فلوغان واي ني شيغي مقحيدا وعلى حريا قف كيف لو قريه بحد وحي كده ما يوحي داون دونا ان كومنتينا اخرينا ان كومنتي كومنتي اخرينا امينه بنت الشيخ وهذا شير قريسي وحي تري ورسنجل وقف كيف شير قريه كومنتي سقف عن شير قرينو انا كومنتي يا هي سوحين كل ابسنينا ميشا وحي تري ان بنتو آمينو بنتو شيخ وهذا الشيء قاعد يروح يتروس إنجلي وما آخر استيد في صوماليا هذا كديب نيكي كحن يوكي كفر حيو ها آخر بعدها خاطو لبعدها إيري لبعدها خاطو من تصمستي حقيقي كنت مي علي بقى شو مالك لقري اسمه بحكر رنت أشو شيء إنه هرتي مجرتين بس بحكر مجرتين إس دي إف بوها ولا شعتين ما ملوا اسمه أي لبعدها تورس إنجلي مركو ويمي بمامل بستي أو بطلان أو ملك صباحي
من نمضه صومالي محان من نمضه الدنيا أنت أقول حقيقة ورجح ساق إنه أقصد الدينية وحوي هدي من نمضه ما يشكب حدو وحنا نقولنا قبل قبل وحنا نقولنا قبيل قبيل إنك عادوا إيش نقولنا إنك إيش مقولنا إنك حدود كلي على نينا دقيست علمي بهالك كتير واي ما قشان صومال لكن هدي إنه من أهانه حدود ده وين بينكم مش قولنا إثيوبيا كينيا نسكت عيننا ده حقول لش لوان كريم بين قولنا مدايسن وصارت أنا من دم شو مالي الدنيا ويو ورشح ساقين قوني وقانا قش اشتاقوا أنا هرتي بكرة وطة نعم الله شيء دانكو يال معي توحك على لسا أرد بنت لان يا كحية هذا كل شيء انتهى يا كحية أرد قبصو بنت لان أرد قبصو من الحين كنقو يا كحية هكلا ودي انت تتكو ما مل بالك استي دكده سالجود الجوع هذا دكده كعرفته دكده ما مجرتين بقى حاله مديش جاي دكده هنتقرن وياه شو ما نورم بعوض كيسه هذا كصورة نركع عن تقويسته ما أنت دل جوع ما ملك قصمة استي با ما مرونا يا أنت دول رح حبل أو ما عرفتي دل كورن تلهليه ولا هشيني دستور كمعنا رسمي لغيري أرضه محاكوا يروح بعيد دكده هذا كتقطه ما بنال على حكي عشوك غالسة حكي عشوك غالسة بنال على وطابنتو عمودوين كي جام على طول بس استي ورايس إيدن هاسبين نبض بحستا يام برواقل كوب بشيري يام برواقل سوى أخرون بأويدين مامل بيسامستين ملحوينه دي بدلوه حكومي دو حجوك لن نبو هاد فقريا انتا أنا يا محمود سليمان برينا أركاد داي وريان دي لأنك محمود سليمان سبع وي يو وانتا دي نكوضا دي نقول سنقريو ورويك الجوغ ورني كان بغوان لو بقى أروريكا وكبقى محمود سليمان تتحول بدنوي وريه هو ينكو وانتهى ينكو علي خليفة أركتان مركونا فيه سوية وساحدير الساحدير اللي جنب حي تلاح لوجو قالي هرجيس من عصري بعبع تان حليه كان بحكرتان تد علش باتين بعبع تان كان بحكرتان إيه كومنتينا أخرينا بسم الله الرحمن الرحيم ما بلقى يوصل لها ها قف كي شير قريه كومنتي ساركينا أنا جا إيه هرتا هيرجل مدوغو حندوني يا هيرجل مدوغو هبين دما شوق ليا مركي مدحونا اسركان قابلان هيرجل مدوغو ما انت هرمر بالو ترتبيا مدحوينه فرماج وا قل مدوغو ان هيرجل مدوغو وا هيرجل مدوغو وان راح عبد واقع قل مدوغو بنتلان يو قل مدوغو بوو لنيا كبح قبيل يوحا كبح يدوكو قبيل نكاح كدغنينا ما با ما انت لو قيب صدق قبيل يوحا وا لغتي هيرجل مدوغو حا ان كدونينا وحا وي مدحونا سيدا بنتلان سو دويسي سكفي عنا وشو دويسان وحر هير قل مدوق ليني كدونيا فردينا كل عرفتان وحر هير قل مدوق ليني كدونيا انا هوس لا فخفان وتلا مع الله شيطان كيا لا فرماجو ما ملقاي واكن بحام جرتني قل مدوق يا بنتلان كوكي ما حسيدا سمارت عقلك استعمار وارقل مدوق لما هوس لا فخ فرماجو لما هران وحوس كجيلال قل مدوق با فرماجو كورن ما ملقاي واكن مريحان لكو كدنيا هي يا وروضوينك وتضع عابد واقع عدد النس يجدو سمرب تعيش كحتة ما قرتي ورتن قال كعيو إلى قرعيل كحتة وجبن تي وتوش ورحقاج ورلا هذا ورشن عيل قط ورعيدا كوان وجل عسيه نما كان من جرتين باب معنو وبنصوب من النية يا وحن وجل جوا منو منافع كان عقل يا استعماله وحا كبح قبيل إيو عبر جديدي مريحاني عبر جديد الله بس بدل ما مل بيوضع بستين ميل بيوضع دقيين حقيل لو كلوا ما جرتو لفقة نكا لفقة صحيح يبو هيا مجرتين سو دوينة تري مخير بيوضع مينة طاي محمد صلى الله عليه نمبر تيان هاي تمور غضب على قصة هاي دربة أنا وافهن سنة نكا كليه محمد صلى الله عليه وافهن سنة والله واني طبعا بقى على قصة هاي مركو ير تاي وضو عيال محاكو لها هاي دكدو يا طبعا بقى على قصة هاي همودنين أرنت سام مودسان أدر معها مركا وحليني كربا بقولك صحيح إنه كنا بقول واحد ترى هذا ورناه هيل قال مدوك مدحويني ما أنت انتهي تريب كاتا ميل وكذا عيب كرسي عسكر مني نوقف عليه ده هاي كصحيح بقولك صحيح عقل جاك شقيه أنت استعمال مو أنا ميل قالي ما الفرماجو وبارنا شغل دن يا وبديرنا هاي وحن كبارتو ميل عمرنا هاي والله هي مرك عقلي هذا قش قصي حاف وحلا قدوني هي طبعاً ورقة بقول برجكتي إنه سيدي أرسل على قدوني هي كان دكدي هوبيو إنه دي أرسله وده قال كعيو إلى قرعيل سكو حشته حتى ما أرتي شينيس كسو ودسي أنا ضيع ترين وده إنه سيدي أرسله برجكتي هذا أقرب حاف عليه كي ويداونه يا جعلها ذكر ولا قرسيني وده هرمر بما أنت رقطر تمية سومالي وأكتين يا نورادي مددي بربركة غير كده كت ملك قبس ده بقى نورادي
reerk wadan meel martabaa noolaaday intaasaa laysku dhaafay tiro layskuma dhaafin tayo layskuma dhaafin wax kale layskuma dhaafin ka faa'iidaysta kaabayaasha ka dhista maanta maamul goboleedyadu reer walba wixii u dhisan burar kale kula tartamaya kaga dheeraynaya dhegaysta dekedda hobyo qora waa garateen soo maaha waa madaxweyne soomaaliyeed hadduu saa u saxiixo sanad baa lagu dhisaya qora dekedda hobyo waxaa qoraysaan gaarkacyo ilaa gurceel wadadaa dayactirkeeda waa qoraysaan mid isku xirta hobyo ka dhaqaaqda ilaa caabud waa caabud waa tagta halkaa custom ka dhiga puntland halka sirtan ini sheegaya puntland galdogo bi customka rabtaa inay ka dhigto oo ethiopia kula tartanto harka dheereeya oo ininkaa madaxweyne qalinkii maanta haystee hobyo ilaa caabud waa laami saa isugu xira oo halkaa custom ka dhiga oo ethiopia saa uga lisa haye war waxaa tilaahdaan 2000 oo booliis soo taaga qaramay dhaha farmaajo war noo heeli war raagal madow war raggii halkaa joogay rag balaaya bay ahay aqligaa ka shaqeeya habeen dambena waa inala soo hadlaya xaafna taleefon baa toos ku diraya qabiil iyo waxaa ma jirto qabiil iyo waxaa ma jirto meesha waxbaa la kala maalayaaniyo laa ilaaha qaaniniyo soomaalisi wuxuu fahansiiya war ka faa'iida maanta waxaa puntland loo soo dhoobayo shilinkiisa lagu soo dhoweynaya shilinkiisa sixiisaasaa la doonaya sixiisaa ha soo dhoweya ininkuna yaa inika tiro badan yaa inika tiro badan ilaa muqdisho soo xaqa meel walba puntland tee dhigtay laba jibaarka dhiga yaa odaygii hadda farmaajo ayaa waa laleeyahay soo maaha soomaaliya yaabtay baan galmudug ka sugaya soomaaliya yaabtay istuba farda waxaa heli kartaan waxaa awr heli kartaan waxaa buqcado bixin kartaan waxaa soo tubi kartaan adduunkaa ka baxaya aniga habal gidir waa dad madaxa waa dadkii wey wallaahi bilaah ummadda soomaaliya dad dhiigli wey madaxa ii saaran yihin marka waxaan doonayaa horumarka in lagu tartamo qori iyo xabad iyo dhiig iyo waxaas maxay tahay waxaa laga tegey waa laga tegeyey la tartamo puntland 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 intaasay jirtay inaa waxa rabaa 4 sano farmaajo joogo puntland iyo galmudug inaa isoo gaarsiisaan baan doonaya ka faa'iidaysta ninkaa mareexaan iyo waa nin daarooda iyo hataa tirahdaan waxa u danaynaysaan puntland baa u danaynaysaan nin daaroodun inaa ka dhigtaan baa ku qasbaysaan ninkaa nin daarooda maaha waa nin galmuduga waa nin halkaa ka yimi waa nin dadkiisii iyo xudintiisa caabud waaqo galmudug ku aasan tahay waay daarood iyo puntland ugu faa'iidaysanaysaa ka faa'iida arrintaa waa sir weeye ya inaa inii sheegana ma rabin afkayga xaday waa fuduhay ka faa'iida nacallaa shaydaan ku yaalay commentiyada akhriya commentiyada akhriya qofkii sheergareeyay commentikiisa arkaya waana idiin sheegay maqaaxida waa xirayaa qofkii filowgareeya keliya baa hadda wixii ka dambeeya anig commentigii baa anu u furaya hadda wixii ka dambeeya commentiyada akhriya qofkii sheergareeyay commentigiisa arkaya anu qof aan sheergareen shaqo iskuma lihin maqaaxida taacad qof aanu ahayn buu qoran yahay halkaa 2000 qof daawanaysana kama sheego magaciisa ilaahu aadan beerka beelin yaa sheergareeyay xamdi kuwiina xamdi boqoradda kuwiina waxay tiri orod fardo wax ka fiican buu haystaa ma fahmin hadalkeeda cabdirashiid axmed oo hadda sheergareeyay wuxuu yihi waxba meesha kuma haysid qabiilka inaga daaya hoos u dhiga bahasha waxqabad iyo arrimo taagan ka hadal iyo midnimada dalka soomaaliyeed diidan sidii laga yeeli lahaa dadka diidan sida adeero anagu horta dadku waa kale aragti duwan yahay oo anaga qof hadda naga aragti duwan anagu eedayn mayno xusa u yirino oran mayno kolay saasi ula muuqatay bay la tahay laakiin dalka soomaaliyeed wuxuu u baahan yahay dadka soomaaliyeed waa la kala aragti duwanaanayaa laakiin wixii mabaadi' ah oo qarankaas uu ku dhismi karo midnimada soomaaliyeed kusii xoogaysan karto ya dalkaa soomaaliyeed meel xun buu gaaray soomaaliya o dhan baa soo kicin karta hal qof ma kicin karo koox iyo reer toona tuurta ma saaran karo marka wixii maaragtay danta guuda in meel looga soo dejinsado waa muhiim wixii kale aragti duwanaana iyo war saatan maaha saatanaa ku fiicano si silmiya qofku uu ku leeyahayna ilaahu aadan beerka beelina waa soo dhoweynina xor bun u yahay qof walba waa dhaliili karaa ciduu rabo ciduu rabona waa bogaadin karaa iyadoo aan tuxmaani jirin oo qori lala ordayn hahey waa sheergareynaysaan qofkii sheergareeya commitigiisa aniga halkaa iga muuqanaya ilaahu aadan beerka beelin cabdullaahi cabdi axmed hadda sheergareeyey wuxuu yihi shiina madaafiici soo daadi madaxtooyada cadaado ayaan kugu casumayaa
إن الله كشرف مدحتوي إذا أنا هاد ذكر وايدين شيغيو والله وبالله وطلعه بشي تدبات بقى سويدن تي سويدن ما بشي تدبات وصنت كي هري لابد كنت شنبل الكور بيه لمن أنا قاني ومحمود سليمان وعمر محمود هو علي مجال لاسع أنا جي نورش دان تايو كالي أو واتي هل قف وارك وكواي هل قف وكواي بقى يشو استاقب إلا هاي وحو إشي لمن هبر قدرة أو عايرة أو إله وأنا بيرك بمجال هذا فهنسن أو أنا قلت لن إكره وضوضي أو هذا ميلي قيي هذا ما عرفتي أدون شدن أو أنا حق كويسن حق غير قيي أو ما عرفتي إله وأنا بيرك بيلن أيابيس أو تذكر جوه أي كما هذا كره دوش ومتكر خرش بيسا يقليين شلن كا شلن كودا استعماليني أنا جيب كاسا حق شتو حاسلا القرمة وحاس كبحلو أورنيا يقاسا أبحني وحنكون إلا بهبين بمواقبري مرغان والله بين شيء هناك هو مركب من شيء يعني وهذا إنها سوق القاضي هذا أنا هو استطاع بي حياة يقول حسمي مركب ويا إنما كي عيرها أنا هو هبل قدر اسمه أرقم مجرتين كهسا أورنجي وابا هذا وعلى عرة هذا كورن ما بيجد على وحير ها كل ما بيجد على مركب إنما كي سفي عم بيسول وين ولد عي عمر محمود كينا وا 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 مقال ذي أنا قاله وهلك على فيسبوك أنت يس يوكل فينا يجت تقول يصير طلقة بالسوق عن مال باسر قط عبارة هلك هكسو عشرين ما المرد يتوكل عمر محمد تجينا وحفلة ذوي وين بقبتين أنا قلت لك ما يقدر بنتين حوار غير طلقة يا مال غذا يسمي وأنا ما أعطي طلقة يا ومر كان إيري سو قالوا يحكوا بلنت مر كان عيد كلو وايو أنت مش تمو واي سال ويني هبل ويني هبل ويني هبل ويني هبل وأيامهم مش راح هاوي بس ساو إيه ما تركي بها فيسبوك أنا كسوقري سو ما لويح كبر لطي يا مشارح كسته يا تركي يشود ويساس فيسبوك كسوقري عمر محمد قفي جماعي من حتى ما المدو يتو وقاس يكو كده ما يتجن حفلة وين بيوقع بتين بالقبي على الدهر كليك فرش عن إيه فيسبوك أنا إنتهى إيه رسو هذية ولا قدرت تاس ما إلا ما إلا وهاي نمك هي عير مرك يشود وين بحصون نقضي قال كعيا وحكت عين عمر محمد قال سو هذا سو هذا فيسبوك سو هذا قال بعدين بب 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 رجع جوجا ما رجع جوجا واه صقر فيسبوك أنك صقر روح عندي قال كعيا مرك قلت بيج مرك عن إمي وح يسوده ويجي نمان عيرة عمر محمد نو يقدر دوت ما أنت هدي قال كعيو لقط قال له ما جرتين يو يقط تشم بعدين يا برو بحس أنا دانا نمك عيرة صور عين لي أدون قدام مقضي ترى كل شيء هو إنه فرقة كعك عين شير غري هذا او كومنتي سوقره وحا اخرنا ما هينه مركا انيغو ومدا سوماليد ادير ميش ولا كلا تنسنا يا عدا صاحب نقو كرتان الهم هذا شيخان الله كدغي را لبريسي وضلمر لاس امد سومالي وحما كلا دد سياسينا ودنستيالا با ماركتي ان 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 با با دوني ان كلا دلا قبيل كانو وحنو شيغا وحالا كانو لا سو فديا سوماليد يا قبيل عقلا قبيل هتاهر وينا إسكت ديسان شينو هلا ياي ما هدا إسكت دينيسان شو واحد دولة كوكب قبستان ما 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 وحكة لحكوكب قبستان قبيل هكهل دولة وزيرة ذي حلبانة ذي ملحونة يرسل سارة ينو قبيل بنكو قبستان هنا ده واحد عقل قال ما هدي مركز صومالي يجوجسون دولة كوكب قبستو قبيل اللي يراهذو خلاص فانجوجيني لكن أنت الدولة دي أو وحي وصل رسالة كوكب قبنيو ووضعية انت اتاوان اسان ويقو قص لسان او شير تايب بدين اسان او فيسبوك ويعامر اسان لينان انت اسان سوغانا انت هين اقونا انت هين مشكما هي ووضعية ايضانا وهلك اسان كاشي داي ومد الصوماليات الشرف تالي هلاي شير قرأيو مقاحي داس كوا صباعا اهلايو فيديو ويان صور ديو وقاذن ايا ووحان احرايو فيديو يدي كمتاي وددك افلو قرأيو كليا انو اقلانيو قفك افلو قرأيو كليا يا با مقاحيدا وحكو يالانيا نمان افلو قرين وحوجي يوناقا ان اوهايو ماله نكي اشون افلو قرية مشارح اشون كرابي با هالك على السعنية كوا الصباعة اهلي او ما عرفتي ايقحلا فيديو يدا ايقحلا واساسوي واسابتان اشير قريني ومعنى احراني كمتاي ماركا اشير قددكنا قافسية حافظوا البقافسية اردي دي ما عرفتي مشارح اشون كرابي دروش تزوكو حرنا دادك جعل هذا لديسة دادك ما عرفتي كعوية يا دك كرسك كسر كوه مدى دالة كدكتا يا كوه ما ولد ويهي كوه مرة دعمل ويها ما نتحن نظر بالحي وحال وشي شوف الوقرية شوف الوقرية فلو يقشنا طايس ها وشي
سيده لو شيخو محمد عبد الله فرماجو مدحوين الصوماليد وي نن اوداي وي نينكاس والله وبالله والله دي ما انت لا شقيم وي والصومالي نكاس وحكا قبن واي والله ولا نو يابا ورنيكا على شقي وروانين اوديا وروانين مدحوينه ورقبيل ملك والرجل يهرق حبال وح منجري ورسقو سدا تركي وعبنايو نن مريحانة مه أقتعنا والله قف مريحانة كما أقوله دارو الشيء يا هويو مركي قف دارو كوايان وروان إني فرماج إيريان أو من حتوي دي أتغان قف دارو ذا أركوايان مبر ريحانة أركوايان بحكوا إيريان مرسلة ماشي أتغان هر مرسلة وايو مرسلة ما دارو طب مرسلة هوي ما سما هوي وهوي نكا قبيل مره وأنا سومالي دوي وأنا كالي أرقا وان خضر صوت ريا وان دتك عين وحقاب تدوري وان كا اثيوبيا مات عيد مدي سومالي كوي كينيا تقالوي ورغور ما عيد ما كي انش كعلين جري وتي انت ودك سو غلان وخير ما كر قادن جرين غور ما اسك علين جري فرماجو واشقينيا نين اولي وي كداي بوق لا شقيا نمك سياسيين تا وتاريخ دو لو اوغي او وخي ودك غارسيين دباتوينكي دباخوينكي انو دوستين يا انا عبد الرشيد ولي اي دلك كويالين وانا نوغو كشو تهريبني واللي اوغي هاي او مارت حمانت او فردية او دولاش او شقينية يا كاد دكتون هذا صوم علي كاد دكتون هذا انا عبد شكور كالك عم مقدشو قبيلك يقرنك يا مقدش انا علي مالك استلا فردية ورك دكتون هذا وريا كاد دكتون هذا مقدش مقال اسو مالي دوي بوساس مقال اسو مالي دوي مقدش هو عاسمة دوي انا قاعد يجي محكتو و يربو جوا لن نبوني كاس كنو ليها كورا لن نرعي كمشي يعني كرتو باسبور كو دو هايستان تريس مي اسلانت ودك ابو غردك على تي في جنت سوفر استمر كرتو انا لن نلي ما اورن كرتو سيدا بو دهاني سومالي وشكتا مقدشي وشكتا ودهاني مرتد اللي اها با بحسن سيدا بو دها وحيا با ما ارتم شوين كي كم بتاك مركا وحا اذن لايا ومدو سومالي يدي انو فرماجو وشخصي بريبو تغيي انا ميشا حد فرماجو عد وبدن خطرتك نيكا عن سلاي هاي دقيشتا صومالي لابد كوني لاعتاك نيكا عن سلاي فرماجو شعبيات بقولات ترتمي يا او لا بولو دعايا اني قوي اني قوي واعرفتين عمر عبد الشيدو فيسبوك هذا يمي عرفتين وصوغا الله برضو اخد بدين يمي عرفتين ما بحل لك ربا ايه نيكا فيسبوك فرماجو كولات ترتمي كرا نيكا كشعبيات بدن نيكا دو مات بوشا سكدقو يا سيدي فرماجو ودوينك سكبدن لويش تاقي اني قوي اني قنا أنا ولدي كرسي قلال مرة بو. صحيح سيدا نماكا شعب بدا إسكالا وريغانو ميلاها كوبا هالكستان مرة بو وحا ربا إنا فرماجو وفرصت سيو كودي رجلي وحا وقبتي وحا قلدان آنو شوغو دو ورحالكا كجو بري كمالين دل او بسي او عيدا لي او هاكسن آن كلا وريغو مركا ساسا مشارحي شلون كوريا بدونيا سياسة ديد واتا هاي يقار سينينا فرماجو لكن إنا عبد الرشيدي إنا عبد الشكوريو شابط هب كينيا أو بفتان أو هب عرب أو بفتان أو هب شلون كقاتان تاسيد دونيا وميش عايز كوفها ملا أنا هاي بيرجو هروة وذا شقيني إني أيامي هرتو أو فرماجوا وذا السنين مركا أنا كسيو حلو ذا مبكا هري مركا واه على قبح واه على قبح هلا قبح وها نما كتو جلا يا ودونيا إنا السومالي كلا دلان هل يان دقيسن نكا فرماجي على شخص وي بيرجو تريا لكن دلك قرنك دولد نمدو ما تجيسو هذا سي شير كراي سي شير كراي ورفيع عن وعدي ما هو الناش سي شير كراي سي شير كراي تذكر كهرتي تذكر عسى وحوان حمان تله يا سومالينا حياة الكلب للدولة بدونية وريا ولا سعتان ولا سعتان تذكر هالك الجوبة ويداونا يا تذ قرب الجوبة بأبدي سومالي حلقة ولا جهرتة ولا سعتان ولا سعتان بروغة دولة كنت على ولا سعتان أمان كقاهستان ولا سعتان يا عملك يا عافي ماتك يا مارت نروش أكو هاي استنوال سعتان تدخل شو مالي محي أنت أديدي محي أهل واي محي أكاجونيا محي عبد الله ينسى محي قرح أقول مني يا ميسوي ديسين أرميسوي ديسين تا إلهي من كل شيء ميسوي ديسين مايا بحساب أقولي قبيل قرنيمو قرن الآن بحالك عندك تي محي شو تهريبيا قف شو ماليات أو كرجيسي جوا أو هويديا بهلا جوا وولا عليه يدتك إسلا سكرين لجوغة محو إسو تهريبية محو مقال فوق ممانية محو نفسه ديسي هل إسو قلنية محو دون تصور رعية ما يسوي ديسي وقرن الآن توي ورقوفك الصومالي لعكت عيرت أو الصومالي دواعتك أنا سيفي عن عيرت واجعليه وانا عنان صومالي عيرت عير لسكسيني محيتا قوفك لسكسيني صومالي محا عير لو سيواي صومالي محيش الصومالي دادك الصومالي إذا الصبولك أو أنشق السكرين
وعمل كواي بحيل عاير لوسي واي وحلوسي واي دولت بحيل هاد متجوكتو دولت باب حس عايرت دولت باب حس انتي سوما لبا ما انتي قدودك سحطة هبينك قدودك سحطة انتي با تيفيد لوغا قيلنا يا او وحب اختر لوغا قيلة واي الهي با انكو بلا شيء عرب الهي كبق ورمض الصومالية سيدا ما استهشو ومض الصومالية دلعقل بدن وي يا صومالي دو دلعقل بدن وي تدو ناكسن وي تدسكو الدين وي تدسكو رغن وي تدسكو لغة وي هذا كيف يعنا عمر كان بلاوي هوس بان آه شان بغول ما سيسو على قبيل بير ربان قرن من ربان هدان قبيل كشكيو قربان آذية لبكم بان قاري يال كذي دو واحد صومالي دو سوية لابا وحوقا قد درسان سدها شير قرية هذا الخير الله نسية مركا تدكو صوماليات دول النما تيغلا وناك با تيغا واروحي حقو ليهين قفك مريكن كا ومريكن كنول بحق لي هي بحق لي إن النور هذا النبض كنور هذا بحق لي هي بحق لي هي إن أمان هلان وأنا قرحن بحق لي هي إن وحبر شيء هلان فريق بحق لي هي عثمان العقل أنا إن هلان بحق لي هي فرصة شق إن له أبوره بحق لي هي كان مركز شق ذا وعي إن عير رسي بحق لي هي يا بحق لي هي إن دبده مركز هذا يان سيشرف له الدوفان وباسبور سيد أدون كلام إذا في سفري أدون كتكان مركز إيربورال كديان إنتر كلي لو قدرت ساس حق لي تدك سومالي يا سيدا كارسين كر مقبيل بقارسين كر ما هي مقارسين كر قبيل وكران كان دقي يا كارسين كر قرن سومالي بقارسين كر قرن سومالي محل وجه الكرة ما ين لغة استينا لوجه الكرة ما ين غيرها بالغيرها بالباك بدن بالوجه الكرة لوجه مه الكرة قرن سومالي بحال الوجه الكرا يسو تناسب بحال الوجه الكرا وحال الوجه الكرا طلقات بحال الوجه الكرا وحال الوجه الكرا يا ان لاس كرامي لاس حشمي يا فرصة لاس سيو لاس عاين رير رير تركوبي مجرو رير رير كعضب سومالي مالي حتى با عد امي سنتا انا كعضب تاي وحد كدوشو وصول ليسو بحا فايدي قفكو قفتلا اهلو ناروي حا فايدي حبا هذا أذو قرقاته وطقال قشو لو بشود المحافة إيدي نفت الدادي وويدي أهل نار نواتي وقالوا قوم بشاري قفكي قف مارتي دلا اسكت دلا سو بلان دلا مركة ولا ليالو دولة دل الشقية يقول نعا أما يقول كره يستقبيل يوح الارقا وين يقول مركة لا شقية سي شير كري دولة دل الشقية نكاة مدعمين فرماجو وادذالية سوا با إلهي كوكعي إلهي بسوا كوكعي تد مارتي دنا شخصية ذي اللي حل الدونة يا دول إني ماذا أن دوري سومالي دول كدلاتو تنبيك الجلي يا با با دوني مركا مركا وحين ليه مدة سومالية ذي محمد عبد الله فرماج رئيس الوزراء خير برلمانك وزير هذا وردت كافر صدى إنه كأذى عن هلا سيو هلا قد يبوق هلا سيو نكستو يمانا فرصة ده هلا سيو هلا سيو وريق واتقيا دربا سند باكتي ما انت العقاها حتى وقتها لو قلو مين يو اموشن ندا يو بوق لو غفر يو ويكو كلا فرفر يان اسكول لي بسلاه تبين اسكول بي بسلاه ما انت اقراتان ما كتيسان دولد سوماليا هنوراتو سوماليا هنوراتو عدوغينو هجبو عان اسراعنو قبيل قبيل الهي هنك مدود انو كدين ميو انا كهضو قبيلة سومالي دي سيدي عليا يا دين ميو بركي إني كاحقو قيب سنة يو كهضي مدحوني قبيل كو إيمانية ديبوتاتي أو برلمان كا قبيل كو صدرانية رئيس الوزاري با قبيل كو جوه إذول با قبيل بكو جوك تا موي أي ودي دي ساني إنا كهضو وحتين هاشا كيلو عمتو عباداتين واي أنا ودي دي سان إني كيو با قبيل عقل أه أنا كيو حاي ودي دي سان بل إي شير أنا كسابتا ودي دي سان محيط هاي بل إي شير ولا ريال سي شير كري وسلام انتهين الله هاي نشرفه إلى هاي أمد كرامة دي دي إن أود دي دي إلى هاي هو شو عليو على سي شير كريو إلى هاي هو شو عليو إلى هاي أمد الصومالية شرفتي إلى هاي كرامة دي إلى هاي إلى هاي هو شو عليو إلى هاي وحيان وقبرية نبض ما قبرية إلى هاي وحنا قبرية إنه قلبي جوا برعة الصومرية إلى هاي قبرية إلى هاي وحنا قبرية إنه عدو جوا تسو يا بان إلى هاي قبرية إلى هاي وحنا قبرية إنه دنتو ضع كراسيو وحكبر يا إلهي إنه جدك توصل كوه نوميو وحكبر يا إلهي إنه تد جدك توصل كوه هنوسن وحق لولي حق ربي يا كرتا وكصوبة وحكبر وحيلاه كبر يا إنه علاتك خيري إنه فخري خيري
إنه رب العالمين تغير إله محك بريء إله محك بريء إنه أمته من مركزي إله كوش إله وحمد شهادة شهادة فاتحة شهادة. والسلام عليكم ورحمة الله وبركاته.